يعني عائلة بسيطة، سبحان الله، هي حامل وعندها طفلة 3 سنوات تقريبا، هي حامل قريب ولادتها، صار حادث على زوجها وتوفى في مصر، فبقيت خطية هي هذه المرأة بين تربية هذه الطفلة والجنين داخل بطنها إلى أن حانت الولادة. ما حد عند هذه المرأة، فقط أخوها وعنده عائلة يعني في غير مكان. فوصلت حالة الولادة إلى أن القضية صارت صعبة، صارت الولادة لكنه المرأة وصلت حالة الوفاة. فقبل أن توفى أوصت أخوها، قال دير بالك على بنتي هذه 3 سنوات وهذا الجنين اللي تو صار الطفل. توفت هذه المرأة، سبحان الله، جهزوها ودفنوها. هذا أخوها امرأته للأسف يعني عندها عادات سيئة وأجلكم الله كانت خبيثة، فنقل هذه الطفلة اللي 3 سنوات أو 4 وهذا الطفل اللي تو صار المن إلى بيته. فهذه مرته من شافتهم قالت له احنا منا أطفالك وهوسة وأنا راح أبتلي بهذول، هذول ما أريدك تجيبهم منا، أو إذا جبتهم أنت وياهم تطلع تروح تذبهم، وين دفنتهم ذبهم. بعد عناء طويل ما فات قرر هذا أخوها للأسف أنه ياخذ هذه الطفلة اللي 3 أو 4 سنوات وهذا الطفل اللي تو صار وين يوديهم القبر أمهم، على القبر يخليهم. فنقل هذه الطفلة وهذا الطفل الصغير اللي تو صاير وين وضعهم؟ وضعهم على قبر أمهم بالمقبرة. حفرهم شلون الحفرة، يعني كسد أو كنقرة، ووضعهم وطلع له خرخاشة انطاها لهاي البنية، قال لها هاي الخرخاشة من يبكي هذا الطفل أخوك الصغير حركيها الخرخاشة حتى يسكت وأنا شوية وأجيكم. هاي الطفلة شتفتهم، خلاها على القبر، على قبر والدته اللي اندفنت قبل ساعات، ودار وجهه وتركهم وشرد. يعني هذه القصة ينقلها دفان هذه المقبرة، هي هذه القصة. فعافاهم وراح، ما حد درى عنهم شنو صار بهم. حيوانات لربما تجي يموتون من البرد أو من الحار أو يموتون من العطش أو الجوع، ما حد يدري. هذا الدفان ينقل القصة، يقول أنا لمدة 15 يوم أسمع خرخاشة تخرخش، يقول كل ما أسمع هذا الصوت ما عاد فد شيء يعني طبيعي وغيره، إلى أن انتابني الفضول أسمع خرخاشة متكرر، ما صار عندي حالة سابقا. بهالاثناء اجى صديق إلي قال لي يا هاي القصة، قال لي خلينا مشينا خلينا نروح نشوف لعله فد أمر. فراح هو هذا الشخص ويا صديقه 15 يوم، اخوان 15 يوم اجوا لقوا الطفلة وهذا اخوها الصغير حاطته بحضنها وتخرخش له. 15 يوم تنقل القصة. يقول تفاجئوا 15 يوم، شنو انتم هنا؟ شنو الطفل شنو هذا؟ شنو انتم هنا؟ قال له احنا هيك صار بينا، امنا ماتت وانا خالي جابني هنا وحطها الخرخاشه، قال لي هسه اجي، وصار لها كم يوم ما اجى. زين هذا استغرب الحاله، شلون انتم باقين هاي الفتره كلها بدون اكل بدون شرب، ما متحركين، الطفل كبران 15 يوم يكبر الطفل يعني. عمو انا تجيني يوميا امي ترضع هذا الطفل. قالت له يوميا امي تطلع من هذا القبر نفسه ترضع اخوي هذا الصغير وترجع، فاحنا قاعدين يمها على ما يجي خالنا. قال زين انتم شلون يعني بالليل بالنهار؟ تدري شنو قالت لهم يا موالو؟ قالت لهم يجي رجل ذات شيبة بيضاء عليه ثياب من هذا القبر نفسه ترضع اخوي هذا الصغير، يعني بالليل بالنهار. تدري شنو قالت لهم يا موالو؟ قالت لهم يجي رجل ذات شيبة بيضاء عليه ثياب الجلالة والوقار يطعمنا يسقينا يؤنسنا هذه الفترة حتى ننام في حضنه. قال له أنا ما قال لكم شو اسمه؟ قال له نعم. قال لنا أنا علي بن أبي طالب أبو الأيتام مولانا علي. مولانا علي يحضر كل يتيم 15 ليلة يداريهم أبو الحسن، 15 ليلة يغطيهم ينومهم. يقول هذا فعلا هذه القصة. يقول استغربوا، راحوا اجوا علماء حفروا القبر لقوا امهم اخذوا عينات، يعني هاي المشكلة صار وكأنه توها نائمة او مدفونة وحليب في ثديها، الى ان حاكموا هذا خاله وجرت القصة. اقول يا موالون، طفلة في احد البلدان حضرها ابو الحسن. اقول سيدي اين كنت ليلة 11؟ اين كنت ليلة 11 عندما نادى زينب بوي علينا الليل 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 هو ولا حرمة وغريبة ومالي أحد. اي ماجور ماجور. أقول سيدي أين كنت عندما نادت رقية، عندما احترقت ثوبها وتوجهت نحو الغريب ونادت جداه يا علي. وانا من اصحاب الحوائج باب الحوائج امير المؤمنين، صيح بصوتك يا علي يا علي. اويلي اويلي ابو الحسن، اويلي أبا الحسن. تدري ضربة ورقية وانت أبو اليتامى. ها احترق قلبك، ها احترق قلبك، ها. أقول لك فد قضية. الآن أنتم قاعدين هنا كلكم قاعدين معززين مكرمين، مجلس روحاني، ناس خدام كلهم أشراف، وانت براحتك معزز مكرم بإرادتك انت متوجه إلى كربلاء. بس أريد أسألك سؤال يا اللي قبل الآن تدخل وحدة من أخواته بهذا المجلس، ها؟ أو تقبل واحد، يقبل واحد تدخل زوجته بهذا المجلس، ها؟ شلون بزينب اللي ما حد شايفه؟ يا أبا الحسن تقل له صفين خيت العاد يوم بحرب، صفين بنات غدا بين أزلام. والله صفين يتيمة بصف يتيمة، شلون صفن يبجن كل غيور وبي حمي.